السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ۔ جناب نا کیا ناں ہے؟ عابد۔ عابد صاحب، ایہہ گل دسو جے مرکزی اجمل تاج نا چکسواری الیکشن ہونے 2026 نے حوالے میں کچھ گلاں پچھنا چاہنا۔ بہت دوستاں کول ایہہ سوال پچھے، تساں سوال پچھنا، تساں رکنیت فارم گھندا؟ نہیں جی۔ کیاں نہیں گھندا جناب، کیا وجہ ہے؟ رکنیت فارماں پر ووٹ ہوئے نا کدھر دنیا وچ؟ سچی گل ہے، عوام ہے تے میں نہیں ڈڈیال الیکشن ہوئے، میرپور ہوئے، ہجیرہ، پلندری، کوٹلی، پاکستان نے کسے شہر وچ اگر رکنیت فارماں پر اک مثال وی دین تے اساں مننے تے تیار ہاں۔ اچھا جناب۔ دنیا پوری وچ الیکشن ہونے ووٹر لسٹاں پر۔ ایہہ تے نواں اک سسٹم انہاں لانچ کیتا، ایہہ پوری دنیا وچ پھر لانچ ہونا چاہیے نا ایہہ۔ انہاں نال ایہہ بایا سی کہ دو بندے گواہ وی کھڑساں۔ گواہ جناب، گواہ نا کیا گل ہے، وہ میں اتھے ہوئی گئے 28 سال بیٹھے۔ جی۔ او بھائی ہوئے 5 سال بیٹھے ہو، اس مڑے ہوئے پار بیٹھے ہو 2 مہینے۔ جی۔ ایہہ نال آیا وا ماڑے کولوں اس دکان گھندی سی، اس ہوئی گئے 8 سال۔ ماشاءاللہ۔ میں انہاں نیاں گواہی بوان 28 سال آل بھائی میں اتھے آیا ساں کونی۔ اچھا جناب، ایہہ گل دسو، تساں شارٹ دا سوال جواب ایہہ ہے کہ تساں اسے ووٹ نہ دینا پسند کرنے؟ نہیں جی، ووٹر لسٹاں جے پوری دنیا وچ طریقہ رائج ہے، اس مطابق ہونا چاہیے۔ تو لسٹاں ناں تو لکھی کھڑے ہیں؟ آخر سارے ناں لکھے نے۔ ماشاءاللہ۔ اچھا، ایہہ گل دسو۔ ووٹر لسٹاں چیک کرو، اگر بوگس ووٹ نو کڈو، جے نہیں انٹر ہوئے او کرو، غلطی ہوئی سکنی ہے انسان کول۔ صحیح گل۔ اچھا، ایہہ گل دسو، رمضان تو پہلے ہونے چاہیے ووٹ یا بعد ہی ہونے چاہیے؟ رمضان تو پہلے ہونے چاہیے۔ جی۔ تے میں سنیا سی کہ رکنیت فارم 500 لسٹاں وچ ناں لکھے ہیں۔ کیا تساں تکی لسٹ کوئی ہے جی؟ نہ۔ تے جی دویاں لسٹاں تیار ہوئیاں 950 تقریباً 1000، اس تکیاں؟ 975 لسٹ ہے۔ اس تکی ہے؟ وہ تکی ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، بڑی بہترین لسٹ بنتی ہے، ہر ٹریڈ وائز الگ الگ۔ جی۔ انہاں وہ بالکل سوکھا انہاں نا حل نکلی سکنا۔ تساں کول اچھی کہ ووٹ انہاں لکھیا۔ سنیارے کی چیک کرو، جتیاں آلے کی چیک کرو، واقعی دکاندار ہے نہیں۔ جی، تساں کول اتھا اچھی کہ توڑ ووٹ لکھی کھڑے نا۔ اتھے لکھے نے، فون نمبر لکھے نے، ناں لکھے نے، پورا۔ تساں اسے مطمئن ہو؟ الحمدللہ مطمئن ہاں۔ بڑی مہربانی جناب، اللہ پاک جناب کی خوش رکھے، اللہ پاک روزی برکت فرمائے۔ اللہ حافظ، کوئی میسج دینا چاہنے ہو؟ ایہہ میسج ایہہ ہے، الیکشن رمضان تو پہلے ہونی چاہیے، کیونکہ رمضان تو بعد اوورسیز اچھنے، اتھا کاروبار وی شروع ہوئی پینا۔ ماشاءاللہ جی۔ ہاں، تے اس ویلے ٹھڈے کم ہن، تے اس ویلے الیکشن والا کم مکی جانا تے چنگا ہی سی۔ جی۔ اگر کرنا چاہے کوئی تے اس ویلے بہتر ٹائم ہے۔ جزاک اللہ جناب، جناب اللہ پاک خوش رکھے، اللہ پاک صحت دے۔ اللہ حافظ۔